هسه ايش حتسوي؟ حسوي من هذولين ال triangle. Okay. It could be a triangle. Yeah. مو ال flat. تعال هوني. نزل ايدك هوني. يلا. Wait. Okay. خلاص، بعد ما اكتل انا، انت حتكتل. انا اسوي لك بس العجينة وانت تكتل الكبة. Okay, I got شوية. ما يخالف.